السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على الدين والدين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، يعني حرمتي توان زولف بي سبلوك جيستي أكيتي بيرا sahabat-sahabat ada di Bukulat dan Muslim itu waskenya Rahimahullah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kemampuan pertama yang bila sasa kita panjatkan setinggi pujian dan syukur kita kepada Allah SWT pada petang 26 Ramadhan 1437 Hijriah bersamaan 1 Julai 2016 masa ini kita bentuk berkumpul di rumah Allah Isra Al-Falaq dan Bukit Merah itu sama-sama mengadakan satu majlis khatam Al-Quran yang merupakan majlis majlis awal sebelum kita menghadiri majlis berbuka puasa dan boleh perdana IPT Perak pada malam ini insyaAllah. Jadi sebenarnya yang tuan-tuan sedia maklumi, majlis khatam Al-Quran ini diadakan untuk kita menutup sesi bacaan Tadarus Al-Quran kita untuk bulan Ramadan 1437 Hijriah bersama 2 tahun 2016 masa ini. Dan insyaAllah ada rezeki, ada umur yang panjang, kita akan bertemu lagi pada sesi Tadarus Al-Quran untuk tahun yang akan datang insyaAllah. Jadi di atas kertas kita ada 17 orang peserta tadarus yang telah mengikuti sesi tadarus dari 1 Ramadan yang lalu hinggalah semalam kita mengakhir sesi tadarus kita. Jadi kita akan sebelum memulakan sesi tadarus Al-Quran sebentar lagi dengan bacaan surah-surah ayat surah-surah lazim yang bermula dari surah Al-Duha dan akhir sekali nanti dengan surah An-Nas. Jadi apabila sampai ke ayat akhir setiap surah ini kita akan sama-sama membaca dia beramai-ramai dan diikuti dengan zikir La ilaha illallah Muhammad Rasulullah wa rahmatalil alamin Muhammad. InsyaAllah. Dan kemudian last kali kita akan sama-sama memanjatkan doa atau khatam Quran kepada Allah SWT. Mudah-mudahan segala apa yang kita baca dari Al-Quran akan dipunyakan ganjaran yang berlipat kali ganda dari Allah SWT. InsyaAllah. Bismillahirrahmanirrahim. Ila Nabi Mustafa Rasulullah sallallahu alaihi wasallam wa sallam wa alaihi wasallam. Kemudian ila arwah abaihi wa akhwani min anbiya sallallahu alaihi wa alihi ajma'in. Wal ali kulli wa sahabati wa qalbi wa tabi'in wa tabi'in tabi'in ala ummi sallallahu alaihi wasallam. Kemudian ila arwah abaina wa ummahatina wa ajdadina wa jaddatina wa amina wa amatina wa qalbati wa min mushaykhina. Wal muslimina wa muslimat wal mu'minina wa bina syukrillahi lakum al-fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى
ربك فحدث. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. كلا كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ناصية كاذبة خاطئة فليدع ناديا. سندع الزبانية. كلا لا تطعه وسجد واقترب. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. سلام حي حتى مطلع الفجر. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة. وما تفرق الذين أوتوا الكتاب إلا
ذلك لمن خشي ربه. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. إذا تنزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال من يعمل مثقال ذرة شرا يرى. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا والمغيرات صبحا وأسرن به نقعا ووقفن به جمعا إن الإنسان بربه لجنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إن ربهم بهم يومئذ لخبير. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. القارعة والقارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراس المبثوث وتكون الجبال كالعهن المنفوش وأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. لا إله إلا الله والله أكبر. رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. ويل لكل
الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنا عليهم مؤصدة في عمل ممددة لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم خير الأبابيل ترميهم بهجارة فجعلهم كعصف مأكول لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء وآمنهم من خوف لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد. لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا لكم دينكم ولي دين لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء للعالمين محمد. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب
إلا الله والله أكبر رحمة للعالمين محمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر رحمة للعالمين محمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم رحمة للعالمين محمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم semasa menuju ke syurga sebagai teman dan sebagai penghadang dan pendinding dari api neraka dan jadikanlah Al-Quran untuk kami sebagai panduan dan ikutan kepada segala kebaikan dengan limpah kurnia kemurahan dan kemuliaan-Mu jua ya Allah Tuhan yang Maha Pemurah. Allahumma hdina bi hidayatil Quran wa najjina minan niran bi karamatil Quran warfa' darajatina bi fadilatil Quran wa kaffir 'anna sayyi'atina bi tilawatil Quran ya dzal fadli wal ihsan. Ya Allah ya Tuhan kami, tunjukkanlah kami dengan petunjuk Al-Quran, selamatkanlah kami daripada api neraka dengan sebab kemuliaan Al-Quran, tinggikanlah darjat martabat kami dengan sebab kelebihan Al-Quran, dan hapuskanlah dosa kesihatan kami dengan sebab membaca Al-Quran. Ya Allah, Tuhan yang mempunyai segala macam kelebihan Al-Quran, dan hapuskanlah dosa kesihatan kami dengan sebab membaca Al-Quran. Ya Allah, Tuhan yang mempunyai segala macam kelebihan dan ihsan. Rabbana atina fid dunya hasanah wa fil akhirati hasanah wa qina azabannar. Rabbana
ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين يا الله. آمين يا رحمن آمين يا رحيم. ربنا تقبل منا دعانا ومجلسنا وتلاوتنا من القرآن الكريم ومجلسنا في ختام القرآن وصيامنا ورمضاننا إنك السميع العليم وتب علينا يا مولانا إنك التواب الرحيم. دعوانا فيها سبحانك اللهم تهفنا فيها سلام وآخر دعوانا الحمد لله رب العالمين. تقبل الله منا ومنكم منا ومنكم تقبل يا كريم. وبالله والسلام.